نشر نوبتی برنامه تلویزیونی پیغام منظور شماست. السلام علیکم. سنه 1 اکتبر سال روان در پایه مجسمه شاه اسماعیل سامانی مراسمی با تنطنه گسیل نوازگران از شهر و دهاتی پنجکند در معرکه تیرماهی دعوت به سوی قوه‌های مسلح جمهوری تاجیکستان آغاز یافت. ادامه این موضوع در گزارش دیگری برنامه. خدمت به وطن یکی از نشانه‌های محبت به وطن است. خدمت در صف قوه‌های مسلح جمهوری تاجیکستان و حفظ وطن برای هر یک جوان مکتب بزرگ حیات و وطن دوستی، جسارت و مردانگی و دلیری و شجاعت به حساب می رود. ارتش تکیهگاه دولت و سپر ملت است. وظیفه اساسی آن تامین امنیت وطن، صلح و ثبات در کشور به تمامیت ارضی آن می باشد. در روز نخستین دعوت تیرماهی جوانان به خدمت در صف قوه‌های مسلح جمهوری تاجیکستان، شهر پنجکند نقشه دعوت را به اجرا رسانید. در میدان مجسمه شاه اسماعیل سامانی با اشتراک رهبریت شهر، فعالان، پدر و مادران مراسم گسیل نوازگران برگزار گردید. جمع آمد تنطنوی با صدا دادن سرود ملی جمهوری تاجیکستان آغاز یافت. ضمن سخنرانی رئیس شهر پنجکند عبدالخالق خالقزاده گفته شد که مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر پنجکند، کمیسیون شهری دعوت، کمیساریات حربی شهر، جماعت‌های دهات جهت اجرای فرمان پرزیدنت جمهوری تاجیکستان، سرفرمانده عالی قوه‌های مسلح جمهوری تاجیکستان درباره به احتیاط رخصت دادن خدمتچیان حربی که مهلت مقرر گردیده خدمت حربی را نمودند و دعوت نوبتی شهروندان سال تولد 1997-2006 کارهای زیاد ترغیباتی و تشکیلی و سفربری را به اجرا رسانیدند. این تدبیرها امکان فراهم آوردند که تا روز نخست دعوت تیرماهی 428 نفر جوانان سنی دعوتی از کمیسیون طبی گذشته، از آنها 270 نفر به تحصیل در مکتب رانندگی تشکیلات مددگار مدافع به تحصیل فرا گرفته شدند و 10 نفر جوانان اختیاراً خدمت مادر وطن را انتخاب نمودند. طور اساسگذار صلح و وحدت ملی پیشروی ملت پرزیدنت جمهوری تاجیکستان، سرفرمانده عالی قوه‌های مسلح کشور محترم امامعلی رحمان در یکی از سخنرانی‌های خود تاکید نمودند. خدمت در صف قوه‌های مسلح نیازمند مسئولیت بلند و در عین حال پرافتخار بوده. این ساختاری با نفوذ نظامی در حفظ و مدافع مرز و بوم کشور، تامین امنیت سرحد دولتی، مبارزه بر ضد همه گونه قانون شکنی در قلمرو جمهوری تاجیکستان همچون سپر شکست ناپذیر و استوار است. اقدام جوانمردانه خیلی فرح بخش است که سالهای آخر صدها جوانان شهر باستانی پنجکند با افتخار بلند وطن دوستی به کمیساریات حربی شهر اختیاراً مراجعت نموده آماده هستند که وظیفه شهروندی خود را که خدمت نمودن به مادر وطن است سربلندانه اجرا نمایند. با زحمت و تلاش‌های دست جمعانه مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر پنجکند یکجا با مقامات حفظ حقوق، جماعت‌های دهات، مسئولین کارخانه و تشکیلات‌ها باری اول است که شهر باستانی پنجکند در روز اول دعوت نقشه را در سطح ولایت سوخت اجرا می‌کند. با شرافت توجه و پشتیبانی‌های حکومت جمهوری تاجیکستان، مقامات اجرایی حاکمیت دولتی ولایت سوخت چنین دستگیری‌های وزارت مدافع جمهوری تاجیکستان و کمیته دولتی امنیت ملی جمهوری تاجیکستان در قسم‌های نظامی مملکتمان به خصوص شهر پنجکند برای ادا نمودن خدمت والای و نمونوی اسکران شرایط خوب معیشی و تعلیمی مهیا می باشند و برای دیدار و رابطه بین والدین و سربازان هیچ مانع وجود ندارد. باید درک نمود که سرزمین اجدادی امان را تنها فرزندان ما می توانند با سربلندی، متانت و مردانگی محافظت نمایند، زیرا هر یک وجب خاک این وطن مقدس است و آن را احتیاط کردن و در راه آسودگی آن فداکاری و جانبازی ها نمودن والاترین عمل و وظیفه شهروندی و وطنداری هر یک جوان مرد است.
таманнои онро дорам, ки шумо ҷавонони далеру ҷасури ватан дар тамоми гӯшаву канори ватани азизамон содиқона хидмат карда, барои ҳимояи марзу буми кишвар тамоми нерӯ, ҷасорату матонат ва садоқати хешро ба халқу ватан собит менамоед. Дар маросими гусел наваскарон волидони онҳо сухан карда, садоқаташонро ба ватан, ба президенти ҷумҳурии Тоҷикистон, сарфармондаи олии қувваҳои мусаллаҳи ҷумҳурии Тоҷикистон, генерали артиш муҳтарам Эмомалӣ Раҳмон изҳор намуданд. ба даъватшавандагоне ки мактаби ронандагии ташкилоти мададгори мудофиаро хатм намуданд, ҳуҷҷати ронандагӣ ва ба онҳое ки дар иҷрои нақшаи даъват саҳми бориз гузоштанд, сипоснома ва тӯҳфаҳои мақомоти иҷроии маҳаллии ҳокимияти давлатии шаҳр тақдим карда шуд. барномаи рангини ҳунарӣ ки тараннумгари садоқат ба ватан, ҷасорату матонат буд ва маросими анъанавии насибагирӣ анҷомбахши маросими нахустини гусели наваскарон ба хидмати ҳарбӣ буд. дар рӯзи нахустини даъвати тирамоҳӣ бо фотиҳаи волидон ва зери навои мусиқӣ, гурӯҳи аввалин иборат аз 366 нафар ҷавонони шаҳри Панҷакент ба хидмати ҳарбӣ гусел карда шуданд. гузориши Сабрина Акрам ва Хаём Ҷураев, Шоҳусайн Солеҳов ва Шаҳбоз Қурбонов. дар шаҳри Панҷакент ҷалсаи навбатии шӯрои ҷамъиятии ҷумҳурии Тоҷикистон баргузор гардид ки зимни он мавзӯи муҳими рӯз пешгирии хатарҳои шабакаҳои иҷтимоӣ ҳамчун таҳдиди воқеӣ ба амнияти миллии ҷумҳурии Тоҷикистон баррасӣ гардид. дар шаҳри Панҷакент мутобиқи нақшаи кори шӯрои ҷамъиятии ҷумҳурии Тоҷикистон ҷаласаи сайёри шӯро баргузор гардид. дар ин ҳамоиши маърифатию иттилоотӣ ва машваратӣ асосан атрофи мавзӯи пешгирии хатарҳои шабакаҳои иҷтимоӣ ҳамчун таҳдиди воқеӣ ба амнияти миллии ҷумҳурии Тоҷикистон мавриди таҳлилу баррасӣ ва андешарониҳои иштирокчиёни он ва коршиносони соҳа баргузор гардид. мавриди зикр аст ки дар ин ҳамоиши маърифатӣ дар баробари намояндагони ҳукумати ҷумҳурии Тоҷикистон, вазорату идораҳо, мақомоти иҷроияи ҳокимияти давлатии вилояти Суғд ва шаҳри Панҷакент, инчунин аъзои шӯроҳои ҷамъиятии шаҳри Панҷакент, ноҳияҳои айнӣ, кӯҳистони Масҷоҳ, Шаҳристон, кормандони соҳаи маориф ва дигар ташкилоту муассисаҳо ширкат варзиданд. ҳамоиши маърифатиро мудири шӯъбаи рушди иҷтимоӣ ва робита бо ҷомеаи дастгоҳи раиси вилояти Суғд Тоҷибой Султонзода ҳусни оғоз бахшид ва таъкид намуд ки баргузории ҷаласаи навбатии шӯрои ҷамъиятии ҷумҳурии Тоҷикистон бо ин як мавзӯи хеле муҳими рӯз дар шаҳри бостонии Панҷакент тадбири муҳим аст ва ба роҳбарияти шӯрои ҷамъиятии ҷумҳурии Тоҷикистон барои ташкилу баргузории чунин як ҳамоиш арзи сипос кард. вобаста ба масъалаи баррасӣ гардида ёрдамчии президенти ҷумҳурии Тоҷикистон оид ба масъалаҳои иҷтимоӣ вобаста ба паҳлӯҳои ин мавзӯи мубрами рӯз, мушовири бахши ёрдамчии президенти ҷумҳурии Тоҷикистон оид ба масъалаҳои рушди иҷтимоӣ ва робита бо ҷомеа Шӯҳрат Азиззода, вазири маориф ва илми ҷумҳурии Тоҷикистон Саидзода Раҳим ҳамроҳ, раиси комиссияи аттестатсионӣ назди президенти ҷумҳурии Тоҷикистон Давлатзода Сайфиддин, корманди маркази таҳқиқоти стратегӣ назди президенти ҷумҳурии Тоҷикистон Рамазон Давлатзода, ректори академияи идоракунии давлатӣ назди президенти ҷумҳурии Тоҷикистон Даврон Сафарзода, ректори донишкадаи давлатии омӯзгории Тоҷикистон ба номи устод Садриддин Айнӣ Аҳлиддин Ибодуллозода ва дигарон ба сухан баромада андешаву мулоҳизотро вобаста ба раванди хеле номатлуб пешгирии хатарҳои шабакаҳои иҷтимоӣ ҳамчун таҳдиди воқеӣ ба амнияти миллии ҷумҳурии Тоҷикистон сухан гуфтанд ва аз иштирокчиёни
این همایش دعوت به عمل آوردند که ما باید تمام جهد و تلاش‌های خویش را برای پیشگیری از خطرهای شبکه‌های اجتماعی روانه سازیم. ضمن ارائه معروضه‌ها از جمله قید شد که حالا در کشور بیش از 4.2 میلیون نفر استفاده برندگان شبکه‌های اینترنتی به قید گرفته شدند. متاسفانه در جهان معاصر تکنولوژی اطلاعاتی را گروه‌های افراطگرای و هراس‌افکن با مقصد ناآرام کردن فضای صلح و ثبات در جامعه، مخشویی نمودن نورسان و جوانان ناآگاه، برانگیختن آنها بر رغم نظام دولتداری کشورها استفاده میبرند. پیش راه این خطر را با راه بلند برداشتن معرفت حقوقی اهل جامعه، خاصه نورسان و جوانان، سواد رسانه‌ای و اطلاعاتی، بیشتر نمودن توجه والدان و آموزگاران به استفاده شبکه‌های اجتماعی از جانب خوانندگان، استفاده امکانات‌های نامحدود شبکه‌های اینترنتی برای اندوختن دانش و آموزاندن استفاده درست آنها و دیگر تدبیرها میتوان گرفت. مقامات دستور را ضرور است که در وضع زود تغییر یابنده جهان معاصر به این مسئله‌های مهم بیش از پیش توجه ظاهر نمایند. در این ملاقات نایب رکتور دانشکده آموزگاری تاجیکستان در شهر پنجکین فاطمه سرایزاده، سابقه‌دار مهنت جمعه‌بای سنگینوف اندیشه و ملاحظات خویش را بیان نموده به گروه نمایندگان شورای جمعیتی جمهوری تاجیکستان برای تشکیل و برگزاری چنین یک ملاقات و همزمان شرح و ایضاح این موضوع مبرم روز عرض سپاس کردند. در فراورد جلسه سیاری نوبتی شورای جمعیتی جمهوری تاجیکستان در شهر پنجکین، معاون رئیس شهر پنجکین مراد شکرزاده بار دیگر با نمایندگان شورای جمعیتی جمهوری تاجیکستان در سمت برگزاری چنین یک همایش خوب و در سطح بلند معرفتی انجام دادن کارهای ترغیباتی و بررسی این موضوع مبرم عرض سپاس کرد و اظهار نمود که مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر پنجکین در همبستگی با مقامات حفظ حقوق، تشکیلات و کارخانه‌ها و تمام مردم دیار باستانی پنجکین در سمت پیشگیری خطرهای شبکه‌های اجتماعی همچون تهدید واقعی به امنیت ملی جمهوری تاجیکستان کارهای ترغیباتی و تشویقاتی را وسعت می‌بخشند. گزارش عباس همراساده، خیام جورایف، شاهسین صالحوف و شهباز قربانوف. برنامه را ادامه می‌دهیم. مطابق نقشه پروکراتوری شهری پنجکین بخشیده به 30مین سالگرد قبول کنستیتوسیای جمهوری تاجیکستان و سال معرفت حقوقی، ملاقات نوبتی پروکرور شهری پنجکین مشاور عدلیه درجه یکم اسکندر رحمتزاده با هیئت رهبری و کارگران کارخانه مشترک زرافشان دایر شد. در اساس نقشه چاره‌بینی‌های پروکراتوری شهری پنجکین با مناسبت 30مین سالگرد قبول کنستیتوسیای جمهوری تاجیکستان و اعلام شدن سال 2024 سال معرفت حقوقی، ملاقات نوبتی پروکرور شهر پنجکین مشاور عدلیه درجه یک اسکندر رحمتزاده با هیئت رهبری و کارمندان و متخصصان کارخانه مشترک تاجیکستان و چین زرافشان برگزار گردید. در این ملاقات معاون یکم دیرکتور گنرالی کارخانه مشترک زرافشان حکیم اشورف، رئیس کمیته اتفاق کسبه کارخانه مشترک زرافشان فتح الله رستموف و دیگر مسئولین شرکت ورزیدند. ملاقات را معاون یکم دیرکتور گنرالی کارخانه مشترک زرافشان اشورف حکیم حسنی آغاز بخشید و به حاضرین اطلاع داد که مقصد و مرام این ملاقات در سال اعلام شدن سال معرفت حقوقی بلند برداشتن معرفت حقوقی کارگران و در این زمینه احترام گذاشتن به قانونگذاری‌های جمهوری تاجیکستان می باشد. پروکرور شهر پنجکین مشاور عدلیه درجه یک اسکندر رحمتزاده ضمن سخنرانی خویش
توجه حاضرین را به آموزش، رعایت و تطبیق قانون‌های جمهوری تاجیکستان درباره تنظیم جشن و مراسم در جمهوری تاجیکستان، درباره مسئولیت برای تعلیم و تربیت کودک و دیگر مسائل مهم روز جلب ساخت. او اصرار نمود که باید راهبریت کارخانه مشترک زرافشان، سرداران شعبه و بخش‌ها، کارگران، متخصصان این قانون‌ها را منتظم مورد آموزش قرار دهند و در تطبیق آنها سهم ارزنده خویش را گذارند. پروکورور شهر پنجکین اسکندر رحمت‌زاده همزمان تاکید کرد که وقت‌های آخر در یک قطار دهه‌های جماعت دهاتی کاسه‌تراش قانون جمهوری تاجیکستان درباره تنظیم جشن و مراسم رعایت نمی شود. از بی‌مسئولیتی راهبریت جماعت ما تصمیم گرفتیم که بعضی قانونشکنی ها را آشکار نموده جهت صاحبان معرکه ها، آگاهی ها و دیگر دستورها را پیشنهاد سازیم. او اصرار داشت که من بعد نسبت نفرانی که قانون های عمل کننده جمهوری تاجیکستان از جمله قانون جمهوری تاجیکستان درباره جشن و مراسم در جمهوری تاجیکستان را رعایت نمی کنند جزاهای خیلی سنگین اندیشیده خواهد شد. در جریان این ملاقات با یک قطار سوال و درخواست‌های اشتراکچیان آن پروکورور شهر پنجکین مشاور عدلیه درجه 1 اسکندر رحمت‌زاده جواب‌های مشخص داد و معاون دیرکتوری گنرالی کارخانه مشترک زرافشان حکیم اشرف برای برگزاری چنین ملاقات که اساساً با استقبال 30مین سالگرد قبول کنستیتوسیون جمهوری تاجیکستان و سال معرفت حقوقی بخشیده شده است با راهبریت پروکوراتور شهر پنجکین شخصاً با پروکورور شهر اسکندر رحمت‌زاده عرض سپاس کرد و اصرار داشت که در کارخانه مشترک زرافشان اجرای طلبات قانون‌های ذکر شده تحت نظارت جدی قرار خواهد گرفت. گزارش عباس همراه‌زاده، شاه حسین صالحов از کارخانه مشترک زرافشان. ادامه برنامه اطلاعاتی پیغام. راهبریت و ساکنان جماعت دهاتی اموندره یکی از اولین ها شده در معرکه تیر ماهی دعوت به قوه‌های مسلح جمهوری تاجیکستان نقشه معین شده را اجرا کرد. جماعت دهاتی اموندره یکی از اولین ها شده نقشه دعوتی جوانان به صف ارتش ملی را 100% اجرا نمود. همکاری زیچ با مردم و اساساً اختیاراً نامنویس کردن خودی جوانان بود که نقشه اجرا شد، میگوید رئیس جماعت دهاتی اموندره ضیاءالقل آخونوف. جوانان جماعت دهاتی اموندره هم تصمیم گرفتند که با خواهش خود در خدمت مادر وطن ادای خدمت کنند. امروز در تاریخ جماعت یکم بار است که نقشه جماعت دهاتی اموندره جوانان به صف ارتش ملی 27 نفر یک روز به اجرا شده ایستاده است. البته من از این اقدام نیک بسیار خوشبخت هستم، خرسند هستم. رحمت به پدر و مادران که باید دستگیری کردند، فهمیدن. من همین خیلی فکر کردم که همه من همین جوانان وطن خود را دوست می‌دارم. وطن این عزیز است، وطن این مادر است، خدمت به وطن این شرف است. رحمت به همتون. من منتظر هستم از این اقدام نیک، این سربلندی همه من و شما است، همه شهروندان جماعت دهاتی اموندره است. ذکر گردید که قوه‌های مسلح کشور تکیه‌گاهی با اعتماد دولت و ملت می باشد. خدمت در صف ارتش ملی مکتبی عالی آبوتاب زندگی و کسب کمالات می باشد. جوانان در دوام خدمت حربی به مفهوم وطن و وطنداری، ننگ و ناموس، شرف، وجدان، عدالت رسیده آبوتاب می یابند. آنها محافظان دلیر و شجاع، نمونه عبرت و افتخار ملت و دولتند. محض شجاعت مردانگی سربازان فداکار است که ما شبها آرام خوابیده در دولت آرام و آسایشته و سرسبز و خرم زندگی میکنیم. وقتی که امروز در اینجا آمدم من خیلی خرسان شدم. رحمت به این پدر مادرای این جوانایی که با اختیار خداشون چیکار کردن، گسیل کردن فرزند به وطن عزیز خداشون. خشا بر حال شما ای فرزندانی که با اختیار خود میرید وظیفه خود را ادا میکنید.
ما خیلی سربلند شدیم از این برادرایی که در اینجا خدمت کردن، خصوصا رئیس جماعت یا اینکه من این کماندرایی که حربی است، ما در نزد اینا روی سرخی کردیم ما که فرزندهای ما هم همچون وطن خود را چکار میکنند، دوست می‌دارد و فرزندی خودش وظیفه‌اش ادا میکند. امیدواریم که جوانان میهندوست وطنی عزیز خویش را با جان و دل حمایت میکنند، زیرا آرامی و آسودگی مردم سربلند ما را کسی دیگر تأمین نمیکند، تنها خود ما. من نوروز سالم جان با خواهش خودم از جماعت دهاتی اماندره دهه میکته با خدمت وطن مادر میروم و به همسالان خود با احترام خواهش می‌نمایم که آنها هم به خدمت وطن مادر روند. من رزاق اولوبگ از جماعت دهه اماندره دهه میکته با خواهش خود به خدمت حربی رفتیم. ما همسیفان با مسئولیتانه 5 نفر به خدمت حربی رفتیم. ما جوانان را با خدمت حربی برند. خدمت به وطن مادر شرف است. گزارش موینسه اتمولویوا و شهباز قربانوف از جماعت دهاتی اماندره. بینندگان گرامی، در همینجا برنامه اطلاعاتی پیغام به پایان میرسد. برای هر یک شما سلامتی را خواهانیم. خیر شاد و پیروز باشید.